Hello, hello tout le monde. Salut Nadine. Salut Aïcha. Hello Lim. Salut Make Up Forever. مريم زينك ouais, je sais que ça fait. En fait, on s'est basé sur son bouquet. Bouquet fille des fleurs lavande ou fille un nœud à gris argent fait ahmarlé. Salut Sahar. قالت لك دور راسك دور راسك شوي خليه يتفرج عامله لهم كل الديفيلي هاك فوالا عايشك elle vient de Sousse tu viens de Sousse hein من تونس انت tu pars à Sousse voilà عايش كريم مرتين حلمت بيا وفيت كل يوم مع الناس يقولوا لي حلموا بيا جو سي با بوركو ان شاء الله خير يا ربي سالو عبير عايش كنيديا ميرسي ميرسي ميك اب فور ايفر عايش كتوريا Prix Habara, comme à 100, 120, 180, je pense. Des yeux de chat, oui. Aïchk. Aïchk, comme il y Tu as de la chance d'être entre les mains de Lolo. Asseyez-moi seulement. Aïe, je compte. Ah, drame de l'homme, hein. Comme le nombre de défilés, hein. Voilà. Encore. Vas-y, tout l'acteur, d'accord. Voilà. Ramon, on dirait quelqu'un. Voilà. Salut, il y a Samir, Samouh, à 65. Voilà, Samir, je pense. J'arrive pas à ouvrir tes messages. Je trouve les notifications, mais j'arrive pas à ouvrir tes messages. Je sais pas pourquoi. À part qu'il y a le complet. J'ai vu que c'est des très beaux messages, mais j'ai pas pu ouvrir. Marche, allez. Aïe, Chekiri, merci. ويني ويني حتى نعمل لكم بعد لايف انا واليخاندرو عايش كي ابو تاينا وي بارك الله على روسا اللي بال ويني نعم بسوان قالوا لك صحة صحة الرلية قالت لك صحة صحة الشريف ان شاء الله مرحبا يا سلمى مرحبا بك اي نعرفك بعث لي ميساج ما نجمتش نحلو بالكل انا ننزل عليه وهو يتبلوك ابعث لي على الكونت نتاع لا ميزون لبنى بن عمار بتيت كو جو في بوفوار اوفرير ما نعرفش يعيش كنيلة بري دو سوان ا بارتير دو 50 جو بونس لي سوان دو فيزاج عايش كريم مكياج تابي روج والله بالحق مانيش حافظه الاسوام هبطنا لكم لي بري راهو قدام مره نحط لي بري هاكا يسبونا عليهم لي نيش بو شاك فوا
تقول عليا كنانة سامي هكا في تونس. مرسي ناديا. ان شاء الله ان شاء الله عايش كي سميحه ان شاء الله يا ربي باري ماستر كلاس باش نعملو في باري من بعد فينيس هل عينيك خلي شوف زينك تنفاد ما بنك ان شاء الله يا سحر مرحبا Les prix sont très raisonnables. Comme Kadini Sebou, quand on a un arrêt de poste, c'est arnaqué pour vous. On a fait un petit peu de l'obna. On a fait un peu de Tunis. Non, je n'ai pas fait des masterclass en Tunis. Je n'ai pas fait des en Tunis. Aïch, qu'est-ce que fait? Aïch, qu'est-ce que 1998 à Sfax. Tu dois être parmi mes premières mariées. Nkhalihom bien sûr. Ana aish kraya. Ana nkhdem alhamdoulillah tous les jours, on a des challenges à faire. Alhamdoulillah, tout est nhabtou fi khdemtna à l'Instagram, khdemtna tahki alina. Alhamdoulillah ya rabbi. Khali sebou wach yhem. ان شاء الله مرحبا اماني حتى من الماء ردوه بارد حتى من الكرسي ردوه مش مرتاح بربي tu as fait l'expérience يا عروسه احكي لهم واحده مهبطه بوست قالت البنات elles sont agressives وقالت وقالت لي الكرسي معناتها الباك شامبو مش مرتاح قالت هذا اللي هوني وقالت لي الماء بارد وقالت لي اون لا ارناكي معناتها بور لي بري تو سا مرحبا الحمد لله يا ربي ليه نحكي فما غايه غيوت هذيك غايه وانت غزوه مرحبا بيك ما تتغشش مرحبا يا غزوه يعيشك يا ريم سليمة يعطيك يا سلام now you can copy yes 2015 يعيشك يا ربي يعيشكم لا والله يا غير ما نحبش نكسركم من ريوسكم معناتها باش نهبط لكم لي فيش دابريسياسيون ما شاء الله معناتها اون ا دي سنتين دو فيش دابريسياسيون كولومب لي كور كولومب بلان دو ميساج دامور مي اتون هبطوهم باش تشوفوا انو الناس فرحانه ياسر راهو ياسر زاده معناتها وشاك كليونت ما تخرج كان ما تخرج كان ما تحط لي معناتها لابريسياسيون تاعها مي سي فري او با نعطيوكم دي فيش ولازم تكتبوا الناس كل سانس اكسبسيون اللي يعمل اي سيرفيس لازم يكتب لي معناتها ديغيير لافيش سي اي لي ساتيسفي او با ولا سي لا اون رمارك افير او با ما فهمتش معناتها كان جات فما اي حاجه راهي توصل لي بالوقت مي بون معناتها سيرفيس خايب والعرايس مزيانين مازالش J'adore ya Shaima. Aïchik ya Lili, aïchik. Arsak fi octobre, kenek maaya, fin nasr, fin lak, kenek maarim, fin nasr. Des milliers de satisfaction, alhamdulillah ya Rabbi, exactement. La marque de glitter et VSMA marque à moi. Aïchik ya Razoua. غزوة ما تهبنيش تسمك هلا كامل لهم من ديرنيا عايشك يا بثينة يا أحلى مرا في الدنيا مرسي بوكو يا بثينة عايشكم يا ربي مرسي بوكو محليك يا حنان محلك ليمم انا نحبك انا متعليك انا حلمت بيك انا محليكم محليكم سي بور سا كون كونتينيو راه كونتينيو خاطر ما شاء الله برشا فما ناس باهين فما برشا ناس باهين ويعطيونا بوكو دو كونفيونس
فلا عايشين بالمحبة متاعكم مفتح ياسر وبالكوراج اللي تعطيوه لنا. جوان يلا سي لو مومون دو فير لا ريزيرفاسيون بيانفينو. كامل غمضة لهم عمل لهم مرة أخرى هكا فوالا كات آيز ميك اب كات آيز ميك اب عايش كي نور. Allez, je dois vous laisser, je dois te marier. Gros bisous. Bye bye. Moi aussi, je t'aime. Mahlekoum ya Rabbi. Aïcha ki ya Samiha.